ٻکریاں چراوݨ انبیاء کرام دی سنت ہے، پر میں کہیں پیر یا مولوی صاحب کوں ٻکریاں چرائیندا کائنی ݙٹھا۔ اگر تساں پاکستان اچ 8000 کمیندے ہو، تساں غریب کائن وے، بلکہ تساں امیر ہو۔ اگر 20,000 کمیندے ہو تاں پاکستان دے میاں منشا ہو۔ اگر 50,000 کمیندے ہو تاں تساں پاکستان دے ایلان مسک ہو۔ جیڑھے ملک وچ تعلیم واسطے 2 ارب اور بے نظیر انکم سپورٹ کیتے 100 ارب ہووے، اوں ملک اچ قدیر خان پیدا نہیں تھیندے، فقیر خان پیدا تھیندے۔ جیڑھے ملک اچ کتاباں سڑکیں تے وکن، جبکہ جتیاں اے سی آلے کمرے اچ، شیشے آلے کمرے دے وچ وکن، اوں قوم کوں جتیں دی ضرورت ہے، تعلیم دی ضرورت نہیں۔ او پھل ویچݨ آلی ٻچی روئیندے ہوئے آہدی پئی ہئی، ساݙے قبیلے دے وچ تعلیم دا رواج کائنی۔ جبکہ سارے بزرگ تختیاں تے قلم بݨا کے وچیندن۔ میکوں اوں عورت کوں ݙیکھ کے ٻہوں ݙکھ تھیندے، جیڑھی اپݨی عزت کوں بچاوݨ واسطے ݙاڑھی نہیں رکھ سڳدی۔ تمام مولوی صاحبان کے میری گزارش ہے، اساں بحیثیت قوم جہنم دی گہرائی، جنت دی چوڑائی، حوریں دی تعداد، برکتیں آلے سارے وظیفے یاد کر گھدن۔ ہݨ ساکوں اخلاقیات سکھاوݨ دی ضرورت ہے تاکہ اساں اچھے مسلمان بݨ ونڄوں۔ کمبخت ابلیس وی خدا دی عبادت دا منکر کائنا ہا، بلکہ او انسانیت دی تعظیم کرݨ دا منکر ہا۔ ساݙی مساجد دی اڳلی صفیں اچ بزرگ تے امام صاحب یورپ دی تباہی دیاں دعائیں کریندن۔ پچھلی صفیں اچ ٻیٹھے ہوئے نوجوان یورپ ونڄݨ دیاں دعائیں کریندن۔ ساݙے معاشرے وچ نماز دے بعد مسجدیں کوں تالے لا ݙتے ویندن تاکہ کوئی اتھوں پکھے چوری نہ کر ونڄے۔ پیر صاحبان اپݨی سیکورٹی واسطے گارڈ کھڑے کریندن اپݨے گھر دے ٻاہروں، مگر مریدیں دے جان و مال واسطے تعویذ لکھ ݙیندن۔ بھیڑیے کوں ٻکری، باز کوں کبوتر، ٻلی کوں چوہا اور انسان کوں انسان۔ انسان جݙاں وی ملے، اوں اوندا شکار کیتے، اونکوں معافی نسی ݙتی۔ ہمارے معاشرے میں نفرت کو اولاد کی طرح پالا جاتا ہے، محبتیں کوں یتیمیں دی طرح پالا ویندے۔ سر کے گھن کے پیریں تک حوریں دے بدن دی خوبصورتی بیان کرݨ دے بعد مولوی صاحب نوجوان کوں آہدے، اپݨے نفس تے قابو رکھو، فحاشی دے قریب نہ ونڄو۔ اندھیرے دے وچ کلھا ٹرݨا منافقیں دے نال روشنی اچ چلݨ توں بہتر ہے۔